الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا ومولانا وحبيبنا وحبيب ربنا محمد المبعوث رحمة للعالمين وعلى آله الطيبين الطاهرين وعلى أزواجه الطاهرات أمهات المؤمنين وعلى سائر الصحابة والتابعين أجمعين. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. برادران گرامی، وہ مجد جاں فضا آپ بانی تحریک منہاج القرآن حضرت العلامہ پروفیسر ڈاکٹر محمد طاہر القادری کی زبان حق ترجمان سے سن چکے. یہ حاضر ہوا ہوں اللہ تبارک و تعالیٰ حضرت قبلہ قادری صاحب کی عمر دراز فرمائے، ان کی کوششوں میں برکت فرمائے، ان کی مساعی کو مشکور فرمائے اور ان کی قیادت میں اس کاروان ملت کو اپنے منزل مقصود تک پہنچنے کی توفیق عطا فرمائے.